بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ دوستو، میں تہاݙا میزبان حافظ سجاد احمد، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل سجاد احمد تیتری۔ امید کرینداں تمام دوست، ݙیکھݨ والے، چاہݨ والے، سارے بھیݨیں بھرا سب خیر خیریت دے نال ہوسو۔ تے اے وی امید کرینداں کہ تساں سردی دی وجہ کول اپݨا بالکل محفوظ ہوسو۔ تاں دوستو، اڄ ٻہوں ہی زیادہ سردی ہئی، ٻہوں ہی زیادہ ٹھنڈ ہئی۔ اڄ بالکل ٹمپریچر بالکل تقریباً میرے خیال دے وچ 12 توں 13 دے اُتے رہ ڳئے، بلکہ ہیں کول وی تلے تلے رہ ڳئے۔ تاں اوندی وجہ کول سورج بالکل کینی نکلیا، تاں سردی ٻہوں زیادہ ہئی۔ دوستو، ساݙی ہک ٹیم دا ممبر، اوندا ہک ایکسیڈنٹ تھی ڳئے، تاں او تقریباً 2 ݙینہہ تھی ڳئن، زیادہ زخمی ہے۔ تاں ایں وجہ سانگوں اڄ اساں ویڈیو کوئی فنی شوٹ کین سے کر سڳے، او ساݙے ممبر دے ایکسیڈنٹ تھیوݨ دی وجہ کول۔ تاں برائے مہربانی جیڑھے دوست وی ساکوں ݙیکھدے وے یوٹیوب دے اُتے، ساݙے نال محبتاں ونڈیندے وے، تہاݙے لکھ لکھ احسان ہن۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو، شاد رہو، آباد رہو۔ تاں لہذا معذرت کریندے ہیں کہ اڄ ساݙی کوئی فنی ویڈیو اپلوڈ کینا تھیسی۔ اڄ میں تھوڑا موسم دے حوالے نال ولاگ کریندے پئے سے سرائیکی۔ تاں انشاءاللہ العزیز کل موسم بارش ہووے، کل موسم جھڑ ہووے، کل موسم دھند ہووے، کجھ وی ہووے، انشاءاللہ العزیز کل ساݙی ویڈیو اپلوڈ تھیسی اور فنی۔ جیویں تساں دوست ݙیکھدے رہندو ہمیشہ واسطے انشاءاللہ اونویں ہوسی۔ تاں تمام دوستاں کوں گزارش کریندے سے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، تمام دوستاں نال شیئر کریسو، ہک سوہݨا جیہاں کمنٹس لازمی کر ݙتا کرو۔ کمال محبتاں ہوسن، انشاءاللہ ملدے سے کل ہک خوبصورت تے سوہݨی ویڈیو دے نال۔ تب تک کے لیے خدا حافظ۔